پئي ٿينديون مگر تون مان نه هونداسين. خبر توهان سان شيئر ڪيون پيا ناظرين ڪنڌرا مان ڪنڌرا ۾ ايڊووڪيٽ حسن رضا جاگيراڻي جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو راشد گل ڪانڌڙو جي رپورٽ موجب سنڌ هاء ڪورٽ ڪراچي جي ايڊووڪيٽ حسن رضا جاگيراڻي جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو آهي پريس ڪلب ايوان صحافت ڪنڌرا جي آفيس ۾ ايڊووڪيٽ احسن محمود جاگيراڻي جي نگراني ۾ ڪيڪ ڪاٽيو ويو ان حوالي سان ڪانڌڙا ڪميونٽي ويلفيئر ايسوسيئيشن سنڌ جي مرڪزي اڳواڻ صدر ۽ ڊس ايبل اتحاد ضلعي سکر جي صدر وڏيرو شاهنواز ڪانڌڙو کي طاهر سنڌي سماجي اڳواڻ علي شير ڌاريجو کي صحافي باغي امير ڪنڌرائي ۽ ٻين کي اجرڪ جا تحفا پيش ڪيا ويا ان موقعي تي پريس ڪلب ايوان صحافت ڪنڌرا جي صدر آصف بلوچ آيل مهمانن کي آجياڻو ڏنو جڏهن ته ايڊووڪيٽ احسن محمود جاگيراڻي ۽ ٻين ڪيترن ئي ايڊووڪيٽ احسن رضا جاگيراڻي جي زندگي تي روشني وڌي ۽ کيس وڏي ڄمار لاء دعا پڻ ڪئي. ۽ آخر ۾ سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو ۽ ايڊووڪيٽ حسن رضا جاگيراڻي جي مان ۾ لنچ جو بندوبست ڪيو ويو.